Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Aujourd'hui, on va parler des pronoms personnels sujets en français. C'est une leçon un peu spéciale. On va voir ensemble tous les pronoms personnels sujets en français et je vais te donner quelques astuces pour que tu les prononces comme un français natif. En français, il y a 9 pronoms personnels sujets. Je, ana, tu, أنت, il, هو, elle, هي, on, nous, نحن, vous, أنتم, ils, هم, pluriel, elles, هن. إذن je c'est moi أنا يعني ما كاينش اللي غادي يدير لنا ديك لاكسيون يعني أي أكسيون بغيت نديرها خاصني نستعمل جو لي لو جورنال جو لي جيكري او طابلو انا اكتب في السبوره يعني اقرا الصحيفه جو بوا دي تي اشرب الشاي جو لي ان ليفر جو مونج ان بوم اكل تفاحه جو في على ليكول اذهب الى المدرسه. إذا ملي تنبغي ندير واحد لاكسيون أنا تنستعمل جو. دونك جو ما كاينش اللي غيعوض عليا إلا أنا المتكلم، أنا اللي غادي نستعمل جو، أنا اللي خصني أي أكسيون بغيت ندير وأنا تنستعمل جو. إذا أنت هو الفاعل اللي هو أنا الفاعل، أنا اللي غادي سي موا لو سوجي، سي موا. فهم؟ Attention. Je, quand le mot suit avec une voyelle, soit O, I, A, E, U, O, ou bien Y, ou bien H muet, le je devient J apostrophe. Par exemple, je apprends le français. Je apprends le français. Ou bien, je attends le train. Je attends, ou bien j'apprends, yani je apprends le français, ou bien je attends le train. Donc E مع A deux voyelles, هادو جوج لي فويال متحركين قريناهم في الدرس اللي فات. دونك ملي تيكون عندنا هذا فويال مع هذا فويال ما تيجي النطق ثقيل، ما يمكنش نقول جو ابرون او بيان جو اتون. دونك مباشره جاتون غنحيد هاد او وغنستعمل ابوستروف اكسون بحال هكا، هادي هي لابوستروف. دونك هنا جاتون مثلا جو اشيت اون بيسيكليت، اشتري يعني شريت يعني دراجة. دونك ديك جو مع ا عندنا فويال ا، دونك غادي نحيدو او وغتولي جي ابوستروف جاشيت اون بيسيكليت. فهم؟ هاد الحالة كاينة في جو كون لو مو سوي اون فويال سوا اي او اي ا او يغريك او بيان اشميي. جابيت يعني اشميي ملي تتكون مثلا ابيتي، يعني ابيتي باديه باش. اذا جو ما نقولش جو ابيت، يعني هاد اشميي عندك لي فويال لي سي فويال ا او اي او يغريك و بيان اشميي. ملي تكون تا اشميي تا هي تنحيدو هاد او وتنخليو اش وتنديرو بحال هكا جابيت. فهم؟ هذا بالنسبه للمتكلم ج. تي المخاطب انت، تي بوا دي تي هل تشرب الشاي، تي مونجي بوم هل تاكل التفاحه، تي لي لو جورنال هل تقرا الصحيفه، Tu vois quelque chose? هل رأيت شيئا؟ Tu regardes la télé?
هل تشاهد التلفاز؟ يعني تنخاطب tu. أنا تنخاطب يعني tu c'est toi. C'est toi. On utilise pour parler à un ami ou bien une personne de sa famille. مفهوم؟ يعني tu للمخاطب. بيرسون بحالو غنخاطبو بتو، لان كاينه حاله ما غاديش نخاطب بها فرد اللي غنشوفو دابا. il للمذكر ماسكيلا الغائب هو il c'est lui. donc il pour parler de quelqu'un ou bien de quelque chose de masculin. يعني تنهضروا على شي حاجه في التذكير، يعني في الماسكيلا ان نوم ان غارسون ان اوبجي ان انيمال، يعني يكون مذكر ماسكيلا. فهم؟ ال سيتان هي انها هي. on utilise pour parler de quelqu'un ou de quelque chose de féminin. une femme, une fille, un objet, animal، يعني يكون مؤنث. فهم؟ حالة أخرى بالنسبة لإل و إل on utilise pour éviter la répétition، لتجنب التكرار. مثلا إذا قلتي لي أنت وي أحمد، ما خصنيش نقول لك أنا أحمد فا على إيكول. دونك باش نحيدو ديك أحمد الثانية خصنا نديرو ليها إل. دونك وي أحمد il va à l'école. انا نجاوبك il va مباشره، ماشي انت قلتي لي وي احمد نقول لك انا احمد va à l'école. elle نفس الشيء، يعني وي ليلى elle va à l'école مباشره. on utilise soit pour parler d'une personne quelqu'un qui ne sait pas qui c'est، يعني شي واحد ما عرفناش حنا. مثلا كان ماضي مي اون نو سي با كي سي، يعني قيل لي، يعني ما عرفناش بالضبط شكون اللي قال لي. او سوا بور بارلي دو موا اي دوتر بيرسون افيك موا، يعني نو. الا قلنا مثلا اون ريغارد لا تيلي نقدروا نقولوا نو ريغاردون لا تيلي. دونك نو اي اون في هذه الحاله سي باراي، بحال. vous c'est toi et d'autres personnes. donc vous on utilise pour parler de toi et d'autres personnes. هذه حالة. vous on utilise pour parler d'une autorité، un professeur، un patron، يعني واحد كبر مني. دونك هنا خصني نستعمل فو، ما يمكنش مون باترون نقول لي تي مابيلي واش عيطتي ليا. دونك هنا ولا بحال قدي قدو. دونك سي ان باترون، سي ان بروفيسور. دونك اون اوتوريتي il faut parler avec vous، يعني نخاطبوا فو ما نخاطبوش بتو. الحاله الاخرى سي بور بارلي ا ان كوني، يعني تنهضروا اون اوتيليز بور بارلي ا ان كوني، واحد ما تنعرفوش. دونك ما عنديش عليه درايه، ما عمري عرفتو، تلاقيت به لاول مره، هنا تنستعمل نهضر معاه فو. بور بارلي ان بور اكسبريم لو ريسبي، بارلي ان اون اجي، ان نوم اجي، يعني واحد كبر مني. donc pour exprimer la politesse ou bien le respect il faut يعني parler avec vous، يعني خصني نعطيه لا بوليتيس. دونك خصني نخاطبو فو. vous me cherchez هل تبحثون عني. دونك هذيك فو هو راه ان بيرسون، ان بيرسون وحده، يعني شخص واحد، ولكن عطيتو فو. il au pluriel. donc il au pluriel on utilise pour parler de plusieurs personnes, objets, animaux qui ont soit sont tout masculins, soit au moins un masculin. تنستعملوا هاد il إلى
بغينا نهضروا على مجموعة ديال الأشخاص أو الأشياء أو لي زانيمو، يعني ولكن سواء إما يكونوا كاملين مذكرين أو لا واحد أموة يكون مذكر. مثلا 50 بنت وكاين راجل واحد، نقدروا نستعملوا إل، صافي خسر الحساب ولات إل. ولكن ال يعني إل هم، ال هن، هنا ملي تنستعملوا ال هنا مفروض عندنا ال on utilise pour parler de plusieurs personnes, animaux, objets, mais tout féminin، ولكن كل شيء مؤنث، حتى واحد ما كاينش تذكير، ما كاينش شي مذكر فيهم، ال كل شيء مؤنث. مفهوم؟ en général les pronoms personnels sujet، ضمائر يعني شخصية يعني للفاعل، ضمائر الفاعل، je أنا، tu أنت، il هو، elle هي، nous نحن، vous أنتم، ils هم، elles هن. إذا هادو هما اللي تعطيونا شكون مول لاكسيون. يعني الجملة مناش تتكون، الجملة تتكون من فعل، فاعل، مفعول به. يعني هكا حنا غادي نركبوا، يعني نحاولوا باش نركبوا مو حتى ندخلوا يعني ونكونوا جملة ان شاء الله. والدرس اللي غادي يكون اللي غادي يتبع هذا الدرس هو يعني لو كومبليمون دوبجي، المفعول به. دونك لو سيجي كاين اللي هو الفاعل، خصنا الفعل، غادي نقراو الفعل وغادي نجيبوا المفعول به. يعني خصنا نحاولوا نعرفوا كيفاش نكونوا الجمله. هذا اللي غنشوفوا ان شاء الله في الدرس المقبل. الى اللقاء.